فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳولیندیں شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دے کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب کن کریندا ہیں، سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیں شام تھی ویندی۔ کݙاہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙاہیں تاں سکھ دے ساہ ولسن۔ پلا خالی خیالاں دے پکیندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی رات دی پوری کریندیں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاکم توں گھٹ کائنی۔ قلم خیرات میݙی ہے، چلیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالاں وچ سکون اڄ کل، ڳولیندیں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاکم توں گھٹ کائنی۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔